زيد. هل رأيت أمي؟ زيد. هل رأيت أمي؟ زيد. زيد. هل رأيت؟ هل رأيت؟ أمي. أمي. زيد. هل رأيت أمي؟ لا لم أجدها. لا لم أجدها. لا. لا. لم أجدها. لم أجدها. لا لم أجدها. أريد أمي. أريد أمي. أريد. أريد. أمي. أمي. أريد أمي. لابد أنها تبحث عني كما أبحث عنها. لابد أنها تبحث عني كما أبحث عنها. لابد أنها. لابد أنها تبحث عني. تبحث عني كما أبحث عنها. لابد أنها تبحث عني كما أبحث عنها. نعم أعرف ذلك. نعم أعرف ذلك. نعم. نعم. أعرف ذلك. أعرف ذلك. نعم أعرف ذلك. لا أعرف. كنا مسافرين إلى أهل أمي وودعنا أبي. لا أعرف. كنا مسافرين إلى أهل أمي وودعنا أبي. لا أعرف. لا أعرف. كنا مسافرين. كنا مسافرين إلى أهل أمي. إلى أهل أمي وودعنا أبي. وودعنا أبي. لا أعرف. كنا مسافرين إلى أهل أمي وودعنا أبي. ثم هجم علينا اللصوص في الطريق وخطفوني منها. ثم هجم علينا اللصوص في الطريق وخطفوني منها. ثم هجم علينا اللصوص. هجم علينا اللصوص في الطريق. في الطريق وخطفوني منها. وخطفوني منها. ثم هجم علينا اللصوص في الطريق وخطفوني منها. زيد. هل رأيت أمي؟ لا لم أجدها. أريد أمي. لابد أنها تبحث عني كما أبحث عنها. نعم أعرف ذلك، ولكنك لا تعرف أين بلدكم كي أعود بك إلى أهلك. لا أعرف. كنا مسافرين إلى أهل أمي وودعنا أبي. ثم هجم علينا اللصوص في الطريق وخطفوني منها. Allah se dosi लगाओ.